Bismillahirrahmanirrahim. İtinayenuna mezban Mir Pasund Khan Shawanina minnetvarup ke aynuna da siyasi amalti ase ballo muchi 38 nane nana sangata te da mauka etis ki nan tena election campaign na bharpur aghaz ken mir sahab na man minnatwar ke ene 2640 balochistan grand alliance na qaumi assembly na umidwar mir humayun kurd na himayat kare oi tena sangat atyan da tawakko itkhwa ke ay barokinga election ti 8 farwariya pb 46 ti subai assembly mir pasund khan shawani na himayat bharpur karor hanun ke ittihad na sharta ko ke nan tena tavare assembly teti sar kaning ke mona maron tanda namunati numam tena kirdare 8 farwariya bharpur ada karore 20 de bachane 20 de anpad ase faislas maning atiye ae faislati nanunum tena ainda naslata tena pagana faisla karon agnan sanjida masun ta yakinan ase betaro faislas karon agnan gaur atita te bintaun unan tena kimatinga vote na vazn kimate te taun tanun ke manasal must gidrenga barokinga sala kamal dandun gidrengor dasa nana stage secretary tena sher ati tena sarzamin na badbakhti badhali nam zikr kare dasida pawa ke pagga ase faisla sken ki ainda tena nan stage ana tarakki aina khushali aina izzat aina waqar ti sher parun ye ainda walda shair tena badbakhti badhali na zikr karo da faisla nana duti hai nan tena baide da faisla ken ای خواجہ غاتین ورنہ تین دارج کے با کہ برو کنگا دیتے ٹی ارادیا نم تینا قسمت نا فیصلہ کننگ کننگ اٹیو رے ارا بدبختنگا قوم یا بندق تینا قسمت نا فیصلہ غلط کیک اگر غلطی اس کیک تا اینا غور اٹی گڑا مسئلہ سمرو رے باید ننو نم تینا قسمت نا فیصلہ آباز غور کرون ارا کی گدرنگا ارادے کے نن الیکشن نہ ووٹ نہ ڈبا ٹی تینا رائے تین کے کان ارا پنچ سال گدریں گا ایڑے تینا او تینا گدریں گو کہیں گا وقت تنا کیارے نمائندہ گا تا اتصاب کین او سوچ کین کہ اے اند وائدہ کریر وائدہ گا تا اخص پورا مصور یا وائدہ گا تا ایتا وسطی اللہ اسا راست وائدہ کرتا اس دا اتصاب مرک برو کینگا دیتی اراده نن ووٹ شاغون تنن انتخاب کنی کھینون نن پسند کنی کھینون کہ ننا کرے انتخاب دیر مروے قومی اسمبلی تھی صوبائی اسمبلی تھی دا ننا پسند مروے داڑا نن مونہ برون ہمیں بندگ نا ہمیں ایم پی اے نا ہمیں سینیٹر نا یا ہمیں پارٹی و نکتہ نظر نا نن احتساب کین ارا وقتا کے پارلیمنٹ نا ایوان بالا تھی سینٹ منتخب کرو اس سکے تینا ووٹ دیرا بہا کرے اسٹس کے دا خطرہ اے دے دا خس اے تی احساس اف تینا ووٹر نا رائے کا ایک سینٹی بہا کے ایک اے نامر سنگت من کے ایک اے دا سرزمین نامر خیر خواہ مر ایک گڑا آگا ہمیں بندگے ولدنن یہندہ نکتہ نظر نا یہندہ ذہنیت نا بندگے نن دوبارہ کیا تون گڑا دانا مطلب دا دے کہ ہمیں شاعر کی داسا ننا سرزمین نا بدحالی و بدبختی نا شاعر ٹی تن ذکر کرے گوڑا پنچ سال نن ولدہ ہمیں شاعر موقع ترون اے خوشحالی ترقی
تعلیم علم روزگار نئی تی کپر ہو اے والدا بدالی نا ذکر کرو دانا مطلب نن دانا تینا ذمہ دار ہوں نن ذمہ دار ہوں تینا ووٹ باز اہمیت تین داد باز قیمتی پومرین ہندن کے نن کہرین تینا چناتے کے جوان اسکول اس پٹی نے ارا وقتا کے اسکول ٹی داخل کینا تھا بعد پارلیمنٹ ٹیم ہمیں نمائندہ رائے کین ارا نانا مستقبل نا فیصلہ کین پارلیمنٹی ہمیں بندگ رائے کپن ارا سینٹ ٹی صادق سنجرانی کونو بد کردار انگا بندگ اسوار ووٹ تی سورتا سینیٹر کریر تھا چیئرمین کریر تھا ولدا اے دے چیئرمین عدم اعتماد ٹی بچافن کیم اے دے ووٹ تی سور ننا جنگ دنگا قوتات تونے دنگا شخصیتات تونے دنگا فکر تونے دا سے فکر سے کہ ارا تینا ذاتی مفاد کے دا سردمین نا سودائے کرے نن ہمیں بندخ تا احتساب کین ہمیں فکر نا ہمیں گروہ نا احتساب کین کہ ارا وقتا ننکان ساز باز کریر اسی شامس کرے اسی اجلاس اس صوبہ اسمبلی ٹی بٹنگار ہمیں اجلاس ٹی ننا مسسد عرب ڈالر نا کرے ریکو دے کے بہا کریر صرف نواب اسلم رحسانی انتو اجلاس ٹی باقی کل ہمیں موجود بکرہ اینا ایفتا پارٹی باید احتساب کرے کہ دافتے نرفے کہ ارارے کو دیکھنا دفاعتی نن تینا جانا تھا خاندان نہ قربانی تسن اینو میں نہ دفاع کے سلو کن ایڈی کرے ننکان تار مٹی اسے باز پیونو مون اسے باز تینے چالاک کرے کہ اے باقاعدہ طور قدوس بھی زنجو تون ساز باز کرے رے کو دیکھنا بھا کننگ کے ننا نا تار میٹی اسی اجلاس بٹنگار اے وسائل ارانا ننا امید ہمیں دے بھا کرے نم اتصاب کننگ کا پیر ایفتے تینا ووٹ نظریے تے نن تا پاپا نا کسی نا گرے بانے الپو لیکن تاریخ ہے نا گرے بانے الیک اتصاب نما ووٹ کے ایک دنگا بندگا تھا دنگا کوئا تھا تھا باید نندہ فیصلے کین دا سا بریک ہیت پارلیمنٹ نا ایم گرینڈ الائنس نا کینڈیڈیٹ اٹھ کوئٹہ شارن الحمدللہ بلا تعصب پورا شارن اکثریت ہر لسان ہر مذہب ہر نسل ہر قوم ہر قومیتن مکمل کنا حمایت کنی اٹھو دے نن نن کیمپین بالکل باز تیزی اٹھ مونان ہندن میر ہمایون داڑی کرے نمائن نمائندگی ٹی کرے دے نن لگوک مر پارلیمنٹ ٹی کردار انت مرک نمتن ہر کس کے پائک نما بنیادی ضرورت نہ زیا عید کیک اے تینا پھر نہ خطرہ عید کیک انتے کہ اے اول نما بنیادی ضرورت نہ نشاندہی کیک ولدہ میں نہ بنیادہ پی ایس جی پی ہتیک ولدہ ہمیں پی ایس جی پی کہہ رہے ولدہ کہہ رہے کمیشن خوری کیک کمیشن خوری نہ کسر نما توروی مرک پارلیمنٹ نہ کاریم پالیسی سازی ہے پارلیمنٹ آئندہ نسل آتا نوجوان تھا تعلیم نہ صحت نہ روزگار نہ پالیسی جوڑ کے پارلیمنٹ آئندہ نسلاتے کے ترقی نہ کسرے صنعت کاری نہ معیشت نہ پالیسی جوڑ کے پارلیمنٹ نہ کارم دادے کے فوراً پالیسی جوڑ کے اینو پاکستان نہ فوراً پالیسی ایران تونم دارو جنگ تا مسئلے افغانستان نہ میں ناراض ہے چینم نہ نازی اعتماد کا پک انتے کے پارلیمنٹ نہ پالیسی ہے پالیسی ساز ادارہ ٹھیک کرے نن نالی ساز رائے کے نہ ولدہ سال تھا سال تو لوکن پان دام اور کارے مس مس فلسطین تھی اند منی اٹھی ہے بلوستان تھی اند منی اٹھی ہے سرحد تزی اند منی اٹھی ہے نن تن فلان ملک تون تعلق کرو یا اللہ کا فلان تن کرو اس سے دا کل معاملہ پارلیمنٹ نہ ہے اینا کمیٹی تھا ہے اینا ادارہ غائط ہے دانا انوید عرض کے کہ پارلیمنٹ پالیسی ساز ادارہ ہے پارلیمنٹی آئین مرک پاکستان نہ آئین ارادے سن 73 ٹی جوڑ کریر یقیناً کس اعتراض مرے اعتراض منی ضروری ہے انتے کہ اعتراض اسے سیاسیوں فکر و سوچ بوجھ اسے نہ کرے نشانی ہے مگر بغیر آئین ان ملک چلنگ پس اراوت آئین جوڑ مس اے دے زیاولک تینا مفاد کے بدل کرے اے دے نن اراز آر دہٹی نو تو پورا کارم کرین نو تو تو نوار 400 گھنٹن ہفتاد و پنج باضابطہ میٹنگ تیٹی آئین مکمل اسے فیڈرل آئین جوڑ کرین ایٹ ای ایس اٹھا اراوت آئینہ مکمل عمل درآمد مس ہندون ادارہ ہریر کہ ارا خواپس کے دا آئین مف مگر نن پرامن سیاسی جد و جہد نہ کائلن پرامن سیاسی جد و جہد نہ ذریعہ تا
تینا قوم آتا ناموس عزت وقار اختیار ترقی تعلیم کی جد و جہد کینا ٹھیک ہے ہر کس نے تینا سے نقطۂ نظر مرو ننے اختلاف ہرے ایف تا جندنا اے نقطۂ نظر مگر ارا آئینہ کنا دستخط مس ارا وقتا ہمیں آئین نہ کرے اہمنگا بنیادی انسانی حقوق نہ ارا کرے جزا کسر این خلاف ورزی مس یہ ہمیں سینٹ اس ٹھوکر خلکوٹ یلا کرے تو واپس نما مون این ادار چلو کاروبار نہ ٹھکانا صف پارلیمنٹ نہ ایڑے پی ایچ ڈی پی ٹی کمیشن خوری کے باقی دنیا کار اسے نمے دا اسے مثال ستو اینو پنجا اسلامی ملکو فلسطین نہ قتل عام ٹی 24,000 بندہ نہ قتل عام مسنے اسلامی ملکہ تنت کردار اس مسنے انتے کہ ایرے پارلیمانی نظام عوام نہ طاقت جوڑف یا شیو خا کو یا ڈکٹیٹر ہو یا اندنو بندگوں کے اراف تہچو انت صفق سامراجی قوت تذریعہ تین ملک تزیہ مسلط ہندن کے داڑے پاکستان ٹی مرے انتے کہ ایف عوام نہ نمائندہ فس تینا فلسطینی علم تے کہ ہچ کنی کپس ہے دا ہی تسک ہے اسلامی سمٹ او اسلامی کانفرنس دا ہی تا کسور دا گدرنگار مگر پورا دنیا ٹی اسے پارلیمانی ہو ملکس ارانہ تعلقم اسلام تو نفق ارادن ساؤتھ افریقہ پانا ارانہ کرے بابا قوم نیلسن مانڈیلا سکے افریقن نیشنل کانگریس نائڈ حکومت اے عوام نہ طاقت اٹ اسے پارلیمنٹس تشکیل تسر ووٹ اٹ اینو پورا دنیا اسے کنڈا سلیس افریقن نیشنل کانگریس فلسطینی تا حقوق کے ہالینڈ نہ انسانی حقوق نہ عدالتی کیس کرے او کیس اکٹھا فلسطینی طاقت ہی دادے پارلیمنٹ نہ طاقت پا رہا ہمیں پارلیمنٹ ارا کرے پالیسی جوڑ کے عوام نہ خوشحالی نہ پالیسی جوڑ کے ہمیں پارلیمنٹ ارا فورن پالیسی جوڑ کے ہمیں نہ کرے نن نمائندہ ہمیں نن نما حقوق نہ پارلیمنٹ ٹی نما حقوق نہ جنگ کے نگا ٹیون ٹھیک ہے ارام سے بندق داخل بسر بعض پارک نن وزیر مرون گڑا وزیر متون تا دن ننا معاملہ مر وزیر مسر میں خنی پس انتے کہ اے کیارے تینا پھڈنا سیاست کی رہ نن پارلیمنٹ انتس کے حقوقہ کو انتس کے ضرورت کو پارلیمنٹ ہمیں نہ نیت کانا نمائندہ اپیل ہے کہ بلوچستان حقوق نہ سیاسی حقوق معاشی حقوق آئین حقوق نہ جنگ کے نم تینا ووٹ استعمال کبو ولدا ننے اربو داگڑا نمے گارنٹی تینا کہ ننا ہچو ضرورت صف کہ نن کانڑے وزارت سلے دا کرپٹنگ ملک نا کرپٹنگ نظام تو ننا ہچو کارم جنگ ننا کرے نا خواندگی تو نے جنگ انسانی حقوق نا پامالی تو نے جنگ کرے بے روزگاری تو نے جنگ کرے دا ملک ٹی وفاق نا حصہ ٹی بلوچستان حقوق ہے بے ننے چو ضرورت صف کہ نم نو پارے کی دا بندواک نئے نن تو ٹھیک دار ٹھیک داری کننگ نہ اے دھک کرے صرف اور صرف ارا پارلیمنٹ نہ بین الاقوامی اصولا کو کہ پارلیمنٹی آئین سازی قانون سازی پالیسی مختلف پالیسی جوڑ مر رہا اینو نم انداز خلبو کہ ہر بندق کہ پارلیمنٹی کا ایک انتہائی رشوت کن ہوئی ہے اے ٹھیک دار تن لین تو برابر ہے ہندانے مشہور بو ہر سیٹ نہ خود کنا بندہ کرے من دین پت پی ایچ ڈی پی نہ ٹھیک دار پھر تبل مسو نہ پارلیمنٹ امین ہے پارلیمنٹ واچ ڈاگ ہے ٹوٹل نظام نہ اگا سے پارٹی سے ٹھیک داری کرو یہ گڑ اے رشوت خوری امر روکی اسے پارٹی سے نہ ایم پی اے نہ ایم این اے نہ سینیٹر نہ فلانا خان کرے ٹھیک داری گڑ اے رشوت خوری انتے لوکی انتے کہ تین ٹھیک داری رشوت خوری سے پاکستان ٹی نن دانیت سیاسی عمل نیسون نن دا نیت کہہ رہے سیاسی عمل نیسون کہ بلوچستان نہ تمام معاملات تزیہ نن ارا شعوری موقف پارلیمنٹ نہ ہمیں کرسی نن سلن ارا کہ نما ووٹ کرسی مرو ہمیں صرف کسینا ایڈا احسان مفر نما مرو نن اینا دفاع کینا نن دا نیت سیاسی عمل نیسون او دا گڑا ان میں عرض کیف یقیناً ننین پدم بندگاک برور ننا کس سے تو ذاتی چپکل شف نن کس سے نہ ذاتی کردار کشیا نہ سیاست کپن نن کس سے نہ ذات الزام خلپن مگر دا نن حق کرے کرے نن اجتماعی قومی معاملات تا تینا نظر تخن بندغاک صرف سٹیٹس نہ خاطر پولیٹکس کی رہا دا گڑا نمیم خبر ہے من دے مست
ارا بندغ بروکنگ وزیر اعظم مریک کرسی تو نوار کنا دروازے ٹکیفی انتے کہ نندا پانا کرانا نا ویژن ہے بلوچستان نا کرے مخلوق نا اے کسے نا پابند مف نما ووٹ نا پابند مر ای نما دروازے ٹکے فنگر چوٹ کہ نم ہمیں نیت نہ رائی کبو کہ ارارت نہ نما دفاع اڑکین ارا پارلیمنٹ کے نما دفاع کرسی کنا دروازے ٹکے فک ای نما دروازے ٹکے فو وجہ انتے کہ نندا پو مرے نا کہ اگر نن کسے نا پینا نا پابند مسن پینا نا ووٹ نا پابند مسن پینا نا پالیسی نا پابند مسن گڑا نن نما دفاع پارلیمنٹ کنی کپنا اندون کے پین پابندی پین نہ کرے اڑی نار من دے وزارت نا مزے ہل کر این ول کس درستم کپت تنتے کہ ذاتی مفاد نہ سیاست کر سکے ننے قومی مفاد نہ سیاست کرو یہ قومی مفاد نہ سیاست کیسے لی کس کس ہوئی ہے کہ سیاست پارلیمان کاروبار نہ اڈا صف اسے بندہ کس سکے زیڈ کے بھی ٹھیکیدار والا پنجاب پنج کروڑ بریگیڈیر خالد فراڈ ہے در اتس سینیٹر مس اے لو بندہ کے قادر ٹھیکیدار ملتانی محلہ کوئٹہ ٹرائیں گا اے افتاد کروڑ مس صادق سنجرانی بندے نو ٹھگ سکے اے نو ننا چونا نیاڑی ایفتا نکتہ نظر ایفتا نظریہ ایفتا فکر پہ نہیں تسے بلوستان نہ تحریر ننا چونا کو ایڈی تو لوگو اسی قسم اف کے کائے کھاٹو مات دوتے انتے کہ نما نمائندہ افس او دانا بنیاد ہمیں ایم پی اے کو ارا نما اختیار درر بہا کرے او سینٹی کاروبار منی اٹھی او اے کاروبار نہ کسرے اسوار تن برائے مہربانی تور بو اسوار تا ایتے غورت بمبو اسوار تا تینا ووٹ انا طاقت اور بو انہیں پر پورا دنیا نے اسلامی ملکہ اسے کنڈا اسے نظریاتی ہو پولیٹیکل پارٹیس ارانا حکومت افریقن نیشنل کانگریس نہ بنیادہ سلو کے اے فلسطین نہ دفاع کرے وراسط اسرائیل نہ خلاف سلک مذہب میں نہ فق جتائے نظریہ و فکر نہ معاملہ ہے وہ فکر نہ بنیادہ اے دفاع کرے پارلیمنٹی اینو ننا پارلیمنٹ نہ بلہ ایسا کاروبار ہے نمے پارور دن پی ایس ڈی پی میں سے فلان دا کلن بلہ دا پاکستان نے ڈبے فیو کو 150 ارب ڈالر قرضہ رہندا پی ایس ڈی پی نے پالیسی افق درآمدات افق انڈسٹریلائزیشن افق پوچھ کنی گا نوجوان تھے کہ ٹیکنیکل پروفیشنل تعلیم نہ پالیسی افق انتے گھر سٹھ بدبخت کرے تینا سیالے تینا تاتا نہ مارے ٹھیکیدار جوڑ کے ایک ولدہ داڑے منا ٹفٹائل خلق اے لجے بٹی تھا دا گڑا نہ کسرے نم اگر روکنگ خوارے ننا پالیسی چی دادے یقیناً کہ ننا راوختان نما طاقت اراوختا کہ نن منتخب مرون ہنون ننا ڈائلاغ مریک قومی شو تزیہ وزارت ہچو ایسی تستق پک اراوختی سوچ کے وہ کہ اراوختا کہ بدبخت انگا کنگال انگا ملک نا وزیر جھنڈائے خلقوں نے دہ کروڑ نا موٹر ٹی پدانا سیٹا تولو کے کنے دا کیفیتن ہم وحشت مرے کہ دفتا زمیر راڑکی دا ملک راڑکی اینم نو مربو کنا مطالبہ مروئے کہ پارلیمنٹ اول تینا مراتا تھا کہ نیما نیم کمی کے اگر نن عوام نہ نمائندہ ہوں تو نن اول تینا مراتی کمی کے دانا ناولی کو مطالبہ مروئے قرار دادا مروئے پارلیمنٹ تینا مراتی کمی کے انتے کہ اراڑے ملک کنگالے بڈھیں گانے داڑے ایرامو سے چنا تیلو کسور ہے نوم تینا اراتی اٹھ بو اے چنا کم کرزدارو امر دا ممکن مرے کہ اسے چناس پیدا مرے کہ دے خبر مفق دونے لکھ روپے قرضدار انن تینا ووٹ ہے ہنو جائے کہ کلا سنگت اس داڑے تلو کے کنا باز بھرپور کیمپینر سے کرے پارے کے کنے نہ ریفر کاجی صاحب نہ کیمپین امر چلیں گٹی ہے تے پارے کے نن جے بٹی اسے بارون و ارغ استخین اور دراخ دے کیمپین کے یہ دے پارے کلا سنگت نی اسے بارون ہوئی رغس تکھے سے یہ نعمت تیرے جے بچی بارون تکھے ہو تیرے کیمپین کے اداڑے الیکشن نظری و فکر نہ بنیادہ ننکین
ne Seylani ne defter malanun ne satar idi ne defterik ne der lengar tıkhalin. Siyaset anda kız ki kala zimidariye, vot tenin anda kız numa zimidariye. Lengar khana gak zor maru da deyeni. Maga çar dene zindagi ki nantin ayinde na nasla ta saudaye dun khampan ki nan asi biryani ne plates kungun nan khoshman filan khan ne kungun. Ente vaday numajiye benim kashik. Anun ki kashan uta. Baray mehribani. Tena vot ara vakta ki num kare tena vot halere. Bay damaf ki kasbari numa darwazay takife. Ki babu başmarak tena vot ite junab. Marek filana eda dede. Bay de num kare tena tena vot. Şagere. O ante ki ni tena kismet na fesle tena tkaninga tüs. Pen ant marek ki ni pen kasena duti tüsle. Ni te tena kismet na fesle tena tkaninga tüs. Gönü zarruatın te kas barek na darwazaya takke fik. Bayit da zarrut tamip. Aslan zarrut maf. Unni tena candidate horak. Ayna şauri fikri programi horak. O tena campaign tez karak. Ante ni tena zindagi ki takadav kanin etus. Asi banda ka sena katte fin hiç maslaf. Baat banda bari na katte da kana. Kisim kisim na banda kataro illa rinar. Asi spike filana miskin katta valda pare. Urati parti bebaksa anda jawan o debatti ise ki asi muslim ne turi challa ko motoram mari ne tunda sa. Aga da debatti ise te gula dala bara mehrbani tena soch kabo tena fikre kabo tena zindagi na faisle tena duty kabo anda khas ke siyasi karkun na hakke anda khas voter na hakke ke tena zindagi e aainda nasle tabdil kanin ke aswar fikr soch uske داسه که نم بش مره ره داسه که نم کاره اسی تکلیف است که بو غورت بیم بو که نم سوچ که بو که نما دا من سال عمر گدرینگا من سال پنج سال تی پین چناک ودی مره ره گراس ورنا مره ره گراس تعلیم که ره ایفتا مستقبل دننا دوٹی مره ارا پالیسی مره PSDP ٹھیک کرو تا یا باقاعدہ نوجوان کے زندگی کے معاملات مر چینل نو مل بو چینل دا پائے کے فلانا سڑک نہ گٹر دوزی مسنے ابھی دنا سنگت از بس پائے نن باز خیال کے نہ گٹر ٹی تمے پن ایدا پارٹ تا فکر تون اتفاق کا پر بنی تیرے بچے پھر سے گٹر نہ ڈکنے دوز دنی گٹی ایروینی باید دا فکر کیس کی انتے دا دوزی مسونے انتے دا گٹر افک انت کہنگا جو باقی ملکاک ارارے ملکاک آسمان سر مسور ننداز کن سڑک کورن کے نالی تی تپیم بھون گٹر تی تپیم ضرب دا تی ارے ایم پی اے نا صرف زمواری افک ووٹر نام زمواری ہے کیمپینر نام زمواری ہے پولیٹیکل پارٹیز تام زمواری ہے اینوے دا گڑا ہے وزو خط پاو ki nan daniyatat siyasi amal na hissa masunun ki nan tena makhluk ke ase khushali ase na darwaza asmalin isto gilas warna basur kare pare ke ee filan party ti sutar nana fikr andun da thik karu mare kane antra singa ee tena zindagi na kul dastani 16 saal na umran ara hota kane سائیکل کنا پرگار او کنے ایم پی والا ک لٹ سر کنا باو جیل مسن نن ولا مشکرین ولدا واپس بسون کسر نن خلکور اینو سن قاتلات اچ خبر افق اینو سن دی پارس ہے نہ استیفا اورا نہ بولدو کلے پارٹ تے ای پٹ ایڈس کن ای تے اچ پات اٹ کنے دا سیاسی عمل انتس مگ فقیر سوٹن ک دو کسن مونے تو کر نن تیرا سوسائٹی انتسن بائی دی دایت مری پولیٹیکل ورکر تینا سوسائٹی انتس کرپشن ان امر بچے فیتا دہشت گردی ان بدامنی ان امر بچے فیتا ڈرگز دا اینو بدترین و اسے شارس جوڑ مسونی کوئی تا نن انتی سن تینا سوسائٹی نن تینا ووٹے آراڈی درن بٹین سیلانی نا لنگر خانے تھی یہ اسے سیاسی و عمل اسے نسا جوڑ کر دا ننا زیا سوال آکھ مری رہا دا سوال ننا اے ننا گے اینو میں نرفنگ کتوٹ
numayinde nasıl nume narifik niyent karis ara hafta nana dirk barisur nana şardi badam niyet sakı azı damakati mutsat banda khalingar nana talimi daragak banda sura heroin ti filana khan tena khandan na har trappadu samane baha kare ayem nane narifik anul ki yi hamesha hamesha tene itisab ke tiyar keva ida itisab adalet iç meyde bimaf enerji karar takkam temi pak İtene numa itisab ki hamesha hazır karar valdam keva political party siyasi amal ti political party as a whole party tene manshur program tun tene itisab ki hamesha hazır karar da dünya ti siyasi ulusu Varahta iktidati parit ki num varahta ki sobana kari tene zeyneti ase adalet asmal bu. Tasobun bala. Zati mamlatan bala ki kantu dun mas salam kato filan kovmi mamla tene zeynetek bu. Varahta num sobana başmari randu namaz ki başmari re. Dam ase farz ase ki num varahta polling station la kunda kari tene zeyneti ase etisab na adalet asmal bu. ki sahabe ka nan tu nan kare nan tela vote amar zaya kare ya nan sahi vote kasu ain pad walla ki kare numa zain numa shaur numa fikr numa akl numa danai numa intikhab na kasare shant ro ki dul intikhab mar da intikhab na bunyada nan ten ainda behtar ki das ase li kas ka shab jaan badal niyamat samaj na dost de re numa refe ni de darli ki kashab enun soç kabo ki nan sırf cazbati ta te tena ni nan tena komun ta da se zarur ase puram siyasi jadd jadd asen ay de hamesha hi karin yakinan balu balu itraz marur ay de ara waqta nun parur ara waqta paru mir pasun khan ara waqta pai dalin nan ibane irakan tunu mamuna sale har varnae پیرنگائے نوجوانے چنائے دا اختیارے کنین کنا اتصابی سوال تکی ہے نا جواب کا حضور مطمئن مطورے نن سیاستی لے دا عمل نن نسم اسم پرام سیاسی جدو جائد پورا دنیا تھی پرام سیاسی جدو جائد ارہ تعلیم نا پولیسی تے جوڑ کریں ارہ علم نا روزگار نا زراعت نا درو اگر نو میں خبر ہے وہ خبر اف نن سیاسی بندوں ہر گڑا نظر تخیر ہے درو کوئٹا ٹی نت 80 روپے اضافہ ہے نا قیمت ودا نے دانے جلوس اٹ برے کر کے سپائک نو میں درخت رکھ نے جلسہ اٹ مرے نے بیان اٹ مرے دا زراعت نا پالیسی ٹھیک منی کے پورا دنیا ٹی زراعت نا پالیسی ٹھیک ہے انداخس کے زیادہ نت مرے مارکیٹ تا انداخس شیف مرے ڈیمانڈ تا کم مرے ارزان مرے مگر بازنگا کرے کراچی ان جلوس کا شہر اسلام آباد ٹینر حالانکہ ہمیں بندراک کہ دا جلوس سے مہنگائی مکاو فلانا کرو ہمیں جلوس کا شہر اے تینٹ ملک ریاض تو تمام زری زمین تیرفین بحریہ ٹاؤن جوڑ کرنی اٹھو ارا زمین ہم زائے منی اٹھی ہے بزگر ہم بیروزگار مرک بزگر دان پد والدہ کائک اسی شہر سے ٹولک اے دے اگر کارم شارنا ادب آداب بتو تھا یا ڈرگ سٹی مرک یا کرائم کے دا پالیسی تے پارلیمنٹ جوڑ کے دن مفق کی چار دے سپاو کے بس گئے اچھا نن پانے گئے صف بالکل اف دانا پالیسی دیر جوڑ کر کے گیس اخذ بندق کے مننگ بائی دے نن تو اخذ گیس موجود ہے انڈسٹری اخذ گیس مرے شہرات دا گیسا کمر سر مرے نن تو گیس انا اخذ ذخائر آئندہ نسل اگر گیس 15 سال پت ختم مرے ڈیرا بکٹی نہ لانا گیس ڈپلیٹ مسورے دادے 20 سال مرے ڈپلیٹ میں مطلب کمزور منی اٹھی ہے دادے داسا جنریٹر کشیرہ امید تخیوہ کہ نم تینا ووٹ انا قیمت روپے ٹی نا آئندہ نسل انا بکا ٹی خلو رہے امید دا تخیوہ نمی تینا ووٹ انا حیثیت خبر کہ اراڑے کہ دنیا کی پارلیمانی نظام ہے اے ملک کا نانا جی حکومت کرے نن ان جالی اداڑے سے حکومت سے انوار اللہ کا کر کو نہیں بندا تو شکل کی دانا نو فیصلہ کرے تینا ووٹ نہ اہمیت دانا طاقت دانا کرے ہمیں آئندہ نہ کرے انرجی ہے نو تیرے ذہن تخیرے او الیکشن کیمپین ہم تیز کرے
o nane nana sangatate da mauka tereke parliamenti nan numa mufadat ta jangiken kubeni na khilaf berozgari na khilaf balustan na wasail la lootmar na khilaf hame wasail ara ki nan tene khalifin barbad karin aino sada bandaga numa خوشحالی کے ارے مسنگ پرسن مسور ہمیں وسائلے نہ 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 تارمئی ٹی مجرمہ کرفیر اسے خفیہ و اجلاس اسے ٹی بہا کرے دا بہامس ہمیں خون کم بہا مسور ارا پر نہ نن تینے قربان کین آئندہ نہ نسل کے اینو مسنگ پرسن نہ ہندہ کہ پین افتزاتی جنگ سے لوگ لیکن ہمیں بہامس ہندہ جنگ کے ننے مونے تے بو ہندہ جدو جائد کے انشاءاللہ نمیں مایوس کپن ای منتوار میر صاحب نہ تیرا سنگت آتا کارکن نہ کہ بعض تحمل بنگر او انشاءاللہ ای دا توقع تخوا کہ تینا ووٹ نہ اہمیت تینٹ پو مر تا برو کا دے ٹی پین کس نما ووٹ نہ اہمیت پو مر ہمیں بندگاک ارا ایم پی اے مسور او سینٹ ٹی تینا ووٹ بہا کر اے نما ووٹ نہ اہمیت نہ پیسن نہ اہمیت ترجیح تسر ایفتا احتساب کبو نما کلنا منتوار